اوكي بيتروس حواريا بيتروس صدق قويتانا بزحلكا تبارك جوين زغبركنا እግዚአብሔር ይባርክ ከዝሐዊ ኤልሮኢ ሰላም قويتانا بزحلكا ወይ بزحلك امين ابو اشي كميت ሁሉ ሰላም قويتانا بزحلكا امين الله زحوي اوكي እግዚአብሔር ይመስገን አምላክ ምስኩልና ይሁን امين امين كم يالله አምላክ ይመስገን መጀመርታ ከመስገን ነው يا نمن ناملخ نتلو القويتان نعخمك مجمرتا مسخم كالرخبن نزخالة القويتا زخورن سمسجنن يخون آمين كلاي زت قبرو زلخم أبزو مسحواتنا مزررة مس بروتيستان هون مسجلهم بزح كثير يكمي أزيد نوكمي أبزناتكم دلو عد مكانات أبوتات كم غورنا خنو كم بصوتنا بزلنا درجة أوريدهم مسانا كزارارو أيكولون أما بزحت يوم متنا عدنا بحلي سلازو صوتهم كم كان كوينهم خبرو دامر كم كان كوينهم مس نايشتو كزارارو تقوي تازهبهم حدرسي أيكودوني كم ديلكم مزتاي مسانا جن أزي دس سلازبلاني كم مسجن سلادلوخي أزي مسجنكم كيابير تأجابكم أدم خابكم كما هم زحل نابل آمين آمين الحويب لخ صقر زحلك تنكي جوين سلز قبل كنا سلز ديوك خمي الله خمني سمك وي الرؤي نسوي قصر أقام يقولون زياس مدس لتبلني يا خما جيرات كل اسمي إلياس يبهل اوكي إلياس حوي صقر زحلك زوم أبسل زلو صارها ولا غادي ها زيوم تا بيكتشر دس لزبلت النيجيريا أبوي كشيو أبا حقوي ونجن إذا أسألي بيكتشر دس لزبلت النيجيريا أبا حقو خايم زيو نون أيكونون تا بيكتشر دس لزبلت النيجيريا أبا حقوي كشن يروم أبوي ون كشن دي جن تاسألي كاب بيكتشر يرخبياس أيفولتو من أبا حقوي يراكم بس أوكي جدي أكوني خا وي أيكون كا دي أكون أيكون كن أبال تمر سنبتين سو حجي زنبر أورثودوكس أو نتسالك كادو إلا نحتى تعلمنا إلياس እግዚአብሔር ኮንፈቀዶ ንወድቕ ነተስ እምበር ንፍትኖ علني أتخون الله مجدو وننبሮ ከም ማለት ሲ በቲ ደምን ስጋን ናይ ክርስቶስ ምስተኸፈልካ ንሃምስ ክርስቶስ ነበር እቲ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 6:53 አይ ቲንክ ይኮን ስጋ ሂዞ ወሰደን ደመን ወሰደን እሱም ሳይክ ነበር አነውን ሙሱ ገለት ብላላ ይቅሪታት ዘይተጋገ ጂ ዲቴል እቲ ናይ ቅዱስ ቁርባን ብዙሕ ድሌት ነርና ካብ ጻውንትና እንተኾነ ከምዚ ብርዲት ኣይኮነን ኮስ ድጎረባ ብትኻትሪ ኢክቶስ ትደሊ ቦይ ካም ኤርትራ ምሳና ስለዘይነበረ ብስዑዲ ኣይመዋሉ አደይ ስለዝነበረት ንቆልዑ ባአኒዩ ገለ እንዳበለት ያብያትና ዳሓር ኣብቲ ትምህርቲ ሰንበት ካብ እግር ተኸልና ስለዝነበረ ንማላለስ እንተኾነ ግን ብርዲት ኣይነበረን ዋዕ ነርና እስቲል ኣብቲ ደቂ 18 መስኮና ግን እቲ መንፈሳውነት ከረኒሽ ተከርደና ካብ ጀመረ አሞንጎ ተወደቅትስ ዳ ኮይንና ከምዚታትዩ ተወደቅትስ ይዘሎ ዳመ ከምዚን ምባል الدحاري أبزي زلوا خدرجة بالحداري أبزلوا خدرجة جن ناي كش دكتور تخلاب ناي مستير قربان تمرتي سلسة كفالة لوا زيادة ببن إشتي سب كزارة بيسمعني ره قربان كمي مخان ولا منام مصحف كلش نيشي فتشني ره تخونه زيادة ناتهم جن مسموع كوت تمرت ناي قدس قربان شيء ستيل كردني جميرون إشتي مال يا تبارك أزي دس زبلي نايتا قداميتي لماد نايتا قداميتي بيت كريستيان نحرتن حواريان بيت كريستيان سلازخونه أقول عوريات مراف كل التغافل 4 حدا من نبوك اللناسي اتهم كريستيان بتمهرت حواريات بحبرت انجرا بمقراس بسألت صنيعهم ينبروا يزبل أقول هاريات مرة في إسرائيل كنا نبذ كلنا غاب بتقدميتي مع التنايسومن إنجران وقراص تأكيبون كم زنبور يجلس مالتي لازم تقدميتي في ديكسام بتقوي تقدميت مع التنايسومن مال السنبت سلزخونة
كل جزء بتقدميت معالتي انجرا يقرص نيرو سو أبز زمن زي بتمرت حواريات بحبرتك سمتو إبراهيم رفع عسرته المئكاب ويكا حبرت من مقبار هايت دوم بيتواهي لزلخم تون كالوت بزح لما دقيرو مزلو بحبرتك تنبر كم كريستيانات أب حد أباي أباخا أبتحادسب منفس قدس كم زليو غيرو استقاس لزي حدر كريستنا ختحبر كلا خايخا تدقاقف مالتي أباي تسقال له تخوينو افتحادس أقال له اندحر كوينو أفتح حبرتنا نحاد حدنا نتهانا ناس مالتي تحادة استوها وتسقال دابلا مالتي سو بتمرت حواريات بحبرت انجرا بمقراس أبز زمن زي بخو مخلنا بركلنا عادة عدل تيمو أزي ديسيبل أكم زي اللو سبات نتهايمانو سلازي تمارو وعدل سلازي فطر اللهم أنن كما يزبولون سلازي حمقنا أمنتهم سلازي فلتنا يوم قن أبزي حجي وان كوينا كم زي قبرون it is possible عاب نقر قلا يكونن reality دخام علونا سلا دخامنا كما أملاح نودق نمبركخ زن reality دما بنسها كقبل النازخل حتياتكم انت تناززكم تدم انت خدحناكم هياون صادق اني سلازبل تدم كان صح الناسي نباب زخوني كساب حجي مالتي يتقدم هلتش عمز فسسه دم لومي منتانا عبقد ما املاخ يطري تدم تسوعي دمي قدم ايهوداوي بدل كبدل كله بقيع غوسيسو خيدو سلا حاتيات تسوا مسواتين حاتيات يقرب كم زنبره لومو غوسيسنا يون خيد بقيع بلنا ስለዚህ ክርስቶስ ተገንቸል ፋሲካና ዝሆነ ክርስቶስ ተሰውይ ኢልና ስለዝሆነ ግን ነዘም ከዚዮም አይነት كبير كوين زسمعهم سي انتايم بالكا يا ميليس هاوي بفلاي كان من اسيات مرسنبتون نمهارارلو ناب نا ايثيوبياني خيد اندي ابو هجي كملكت كلخو مزمران كقربون كلو ابزي ادمنت ناب كندا يزلخو مزمران كقربو كلو مدب قدمي مزمور مقرابهم دم سغانا كريستوس تخافيلهم يمشعو نا مزموز يديو that's nice أبهالي أبانا جن أب إرتراخ مصنحة توانجيلا يصنحن مسباخ بعد دي يخونا قلا تأمر سميعين ويكا قداسي تساتي فندراين ملسا ولا هنا قداسي سي دمن سغانا كريستوس سي بالعس كبيتي كريستياني فلاز بالصحف هالي انتخونا جن ردي يلن اتك قداسي خاب تقرينيا سلازي يكونا بقئزيو سميعن وملس نيرن أنا نبعليون سمعت رايز ملس نير تجئز كندتي يردن النيرو جيتي ترديت سلازيت أنا خاب جزا أباجا جسا سلازيت أنا مخنياتو سي أب مسافة مسالة إسران كلتن شديش سي نقولعة اتخذ اللاز جبو اللام الدمو مسارجن كبايل الجسني يزبل تولادي خا نتقول عام ستولسي بناي مغبي بناي اكاددنا قلت راي يكونكم هرزلو تحيزو زلو هايمانوت زغون عينت هايمانوت خون نتا هايمانوت كن قديمو خلبسلو ترديو قولع زولد اندحر خون حلفنت ناي قولع نمولاد سي قليلا يكون ترديو قولع ولد اندحر دالي قديمو تحلفنت تسكيمو نتقول عامتن بغبو كرد تزلو بتهايمانوت امنت حيزو زخيد زلو تاتخكل منقد مريحو خيد مش مسعبه تقولعها باي لقسني جيت السبكه ثناي وانجيل كا سلازي صنحت مسفحفح ابتوهدو سلازي صنحبانا بعلادي قدوس قربان مسارغا كوسد انز جمره ابتع ادمناي مسعبيت مسكونه تقولعها امنتكم وسلازي صنحت كيت لامد ويكا كيت مهار سلازي عب زلو مسارغا خوسد يزدي جنوع ناين وسد اندو تيلكام نو انس غنا خمزندي ايودكون قديمه كل غدادي فخاتو غلملب لجي تحقياتنا خا اب مدرسي ولا حد صادق ايترخبن تحقياتنا خا كمزي دمسغانا كريستوس وسيدناون قدن كابون نيو نغودفو مالت ايكونن انت خونا غن بلممدي خات غودفو صادق سي شوعت تجي ودق شوعت تجي تنسيل او بوانجيل ماتيس معرف 10 تيتينك جي كمز زبل اندحر داليسي سان مردايو كمز سخم غيركم تزاراربنا زلخم قريبو سان ززاراربن ابو خوينوسي ابتناتنا درجه وريدو سان زي مرد داي
تي ديكتاتورነት አካይዳ ናይ ወለድናሲ ንቆልዓ ክብድል ከሎ ግደፍ ገሊልካ ግን ሓዮ ይብል እንዲ ወላ መጽሐፍ ምሳሌ ግን ክትረድኦ ኣለካ ከመቦ መጠን ሓላፍነት ወሲድካ ስምስ ወድኻ ኮሙኒኬት ትገብር ኣለካ ድሓርዩ እንዳበሰለ ዝኸይድ ስለዚህ ጸነሐቲ ካብ ስድራ ግን ተቆልዓኻ ኸም ይኹን ሶሻል ሚዲያ ስለዘዕብልለና ኻነ ክንፍትሽ መጽሐፍ ቅዱስ ይኹን ወይ ካነ ክንሰምዕ ትጽገም ምክንያቱ ብዝእዋን እዚ ብዙሓት ሓሶት ነቢያት ዝወዝሖ ግዜ ተሓደ ይምህረካ ዝያ ትኽክል ኢሉ ይምህረካ ጸኒሑኻ ወላ ክልተ ኦርቶዶክስ ኮይኖም መምሃራን ኩምሩኻ ከለውሲ ተሓደ ካልእ ምህረካ ተሓደ ካልእ ምህረካ እጀኻ ስኻኻ ኣብ ማእከል መዋጥር ትኾን ኢኻ ምክንያቱ መጽሐፍ ቅዱስ ገንፂልካ ሳይትርድኦን ኢኻ ገንፂልካ ስለዘይትፈልጥ ምድንጋር ኾነካ زيا ترى كلهم زخل مالسي سب شو عتك زي وضع شو عتك زي تنسأتيرس مجاينا يترفني جن تجنش المدحاني نا كريستوس سلزخنا تنعين نعخو من بيجه سواسي السوق ساب زينا حقنا دك سبت عينو ده ود سبت زخن ربريبو رح كيت قبل الناخل نيري جنسو مرج أيبو وعين زحلنا الداليو نخن كيد سلز مدب الناسي كنودا كنت سنوريو إلى نحواتي كم زغولهم ترايز خل مالتي. Thank you إليس حوي زقاقوي تانا يوزعلك وطعم عزيز بس إغا تكافلنا تمكرو تكافلنا سنيخا زقاق زحلك تبارك حوي مصحف قدس سلازينة حاتيات هزبي منطقة تعارض بناي أملاخ زبالة دنقاسن همون اللي كانت منطقة اللونة من تكون يلو نقولهم نتم حواتكم أسلم تجبوا مسؤولا السبع لو كفتن قبل تسكيمه نتم زفتنو كردهم يكالو يبل السبع زبان سجوا خلصي بعلو كفتن قبل تسكي سلازقنا نتم زفتنو كردهم يكالو يبل سلازن إحنا بقينا حدا زادن جرجلا أيقونا أبانا دخام مركبو أبسام مركبو حدش نجار أيقونن مالتي أسوينا أنا أملاخ من سأنا نحلو كنزلنا خنتوصل نخيل جبر جليه بلنا تحدى جبر النقل صا جبر من إزازناي على أملاخ كنزل لنا على أملاخ نتاي زبل تذكر الناس إزازات يحلو سلازبل إزازات أملاخ بمئزاز النقل صا فقري ترايز لنا مالتي ስለዚህ እዚህ ኢንካሬጅን መግባሪና አብዝዘለና احنا ብዙሕ ዝጎደለና ሰባት ስለዝኾና በውሕዱ ተዘለና ናፍቆት after ጎዲልና ዘሎ ብዙሕ ነገር አቤት አምላኽ ከልካ ዝርከብ ጸጋ አቤት አምላኽ ከልካ ዝርከብ ሓጎስ ግን ንመንፈሳዊ ህይወትና ንመጻኢና ብዝምልከት ግን ርዲኢትና ዓብዩ ተሓጉስ ክንሕጎስ ዝግባአና ክንዕርፍ ዝግባአና ሰባቲና ስለዚህ ጽቡቅ ምዝራብ ሰኒና ጸጋዊታና ብዛልካ ተባረክ ዝሓዊ ኔክስት ታይም ካሕበረና ይኻ ኤልያስ አሜን አቦሺ እሺ ክብራህ በለይ ስለዘራረብኩምኒ አዚ ደስ ይለኒ ከምዝኻ ክትቅጽልዎ ደስ ብለኒ ምስቶም ናእሽቶ ወለዶ ስለዝኾና ንሕና ኣብዛ ዓለም ትሪኦ ኣለኹም ብኩሉ ዝውጥጠና ነገር ኣሎ ማለት እቲ ኣእምሮናሲ ናብ ኩሉ ፋሕ ዝበለ ዝሓስብ ቁልዋና ይመዘናና ኣሎ ገለ ስለዝኾነ كم زجيركم السخن كا توم تريفهم دلو كانت أبوتات نون كم زجيرهم مسدوكم عندكم كزارارو بايتا خفوترو اللابو مالتي كبرها باللي دسي للناس اللي زوركم. يا ويلكم تبارك زعوي زقاب زحلقة is my pleasure. آمين أبوش كبرها بال سلام معك. Thank you. Oh Elias, thank you. Beta exi over here. Aben love us too and حقس حوي كقبلكم إيه. وانا تايم كده يوصل لدلك طيب بيت غير سلام دي انا والله يا باخ بزيد كم يالله እግዚአብሔር ይመስገን ቀሲስ ቡራክ يوم يصحنا ቡራክ يوم يصحني يفتحن بارهنا ጸጋው ዘሐልኩም كم يالله ባላህን መጻፍ አምላክ ይመስገን ጽባአለሁ ዲያቆን ሓውኩም የመምረይ أو دياكون كم يالله الحمد لله الله يمسكن صبا الله وعيك الله يمسكن أمري سلام دين الله يسلمك كل سلام يا الله يمسكن
أملاخ مسجن ياو أنا كعبول كي مسئ قرب نشتن ساقن بس حنيو ياو أفتحتي زلو يا حواتي زفلتوني يالو حواتي إلى حتى إلى أنا يا نعاكم نمرد أكليو بعلت بيتنا يا شوعة تورحيت انسي حزالا أبا خلط قلعو هي حمام زاقتن كون كلالت كيف الغيرو قال لما كنت هروتون علوا مستمن بابرو مست انسي ياو قرب تبسابي سناي كالكون حداريك مرحي كالكون نابسا قمود قالخو زلني النمرتي طريتي شيطة نابسا قمود قالخو زيوم دقا بمتاك عنقلهم بزبلي أحواتي ياو بلايف ون نبعلت بيتي اليوم حزونا قداس تخوينو خطر تيماس رجا ورقتون كل هاري قرو حواتي يحقزون علو بزخونا قن مستي حاجز مستي حمام السمن بابروت حاجز قرو مولو ايكونن اكزافير قن ياو سابا يملن زمل دنا عالم يسوع كريستوس ايو اكزافير بسفي حدو كبكل ايو بزخونا قن قرف ياو حاجز نخبورو لي نحواتي نحتي قد تقدر تحاور لي مالت بتي بجنزب ترايك يكونه بسؤالته لما علبك هابه ولما علبك هلي وصلي زبالو أملاكاوي قال تزلوا بزلوا زي والله بسؤالتك حاسبة ولا تسنبت اندابدا ياو ممهراني ونالهم بحاجة سقوي وزحلكمنا زي أنا متحلى فيه أبرزخا كون كلون إيس دحاني أبرزخا كون كلون مالك توم سب حدار توم دقي ويكا ولد زلونا نفولطوينا سبيت غاق تحمكا خلا دقها حمقا خلوسي أبهي وزخونا سب كفتون وخاب زخيل تزخي بدي نقر أبهي وتندعرالو ازيو مالتي ناي بعلت بيت كايخون ناي دقها خم زبال نقر كاركتري خلا إيس بتعمل كبيديمو أبز اللهم زم حاتي 4 شوعة سبات علىهم بليس نحاولنا حجز وياهم كم ناي لايف نايكم ناي متأخر برنامجات هلو اليوم ويس نورمال كم نداء تغير خاطر أي سبات حجزوا خا تي حتى زلا عليكم زارب النحر لها 100 لها أي أنا سبزي جيفت قالك عبوزح تنايبل كوان بزخونا قني حواتي جيفتي بجيفتي انت دولنا اللوزي بايبل ديو اكاونت بهال زخفتالو اي سرحان ورو بدولار توهابن جيفتي قالالو تمالي نبعلت بيتي ونريوم ولا حاجة ونيوم داك إسا يازلا ورو نبعلي يزر يازلخو داك إسا مالو بعلت بيتي يا جوستي يازل إيسا كده حناي تريد يا بزخونا قن 7 يردا يزول عنه مالت حواتي افتم حبر زلو انه سمونا اي صقم زلو يكونن احنا وند حسبنا هنا بزخونا قن ياو ابدغ زلو سبات كوصل خايم تغفتون خوص يقال ايلومني بزخونا قن سب زلو انك حجزن يو ممريه سب زلو يحجزن يزول عنه من الوقت كحب زخان دحر اليوم تليفونك فلنا تخيل أبزي من الوقت دوي لهم تجيش ما بزحتي بيا تسلا زقرس بخم زخ زخا قد تاي صبق كينا يسمعنا يو حادي بزح قطتها نعاخ حول لك زخول ندحر كينا متزقل لهم وغيني يسمعني نعاخ رغبها من تحب زخا تليفونك من الله كصحف تخيل أبزي قبليك تقبل على تليفونك أول الصحبة من الوقت غير عصونا تمالا بزا قفتي سنداقور لي بلاي باتنا نيرنا مسبعات بيتي دعاسي نيرو زي غزرتات مصحف ايكالني مثلا وي نحادق زي فالصحفي خليه يصاقم زلو ايكونن تليفون ناتكا بزخص كصحف ايتخلن ايكالن ابناء كومنت سيكشن الشيخ الصحف اشي الله سرتغلتنا 4 6
8 7 سكرين شات قبل ما نالبات صون دحر كوين سكرين شات قبل وايخم بوست زغبره وزحيتكم دعاوكم كتحجزوا وتخلوا زفاتي يروحوا بليز اب تيك توك اي فكرني يبلالو يا قميرم كوما بلالو اي فكرني يبلالو ጸገም የብሉ ናብቲ ፕሮፋይሉ ኢንቦክስ ክትገብሩሉ ትኽእሉ ኢኹም እቶም ክትሕግዝዎ ትኽእሉ ፕሊስ ወይ ከዓ ብቃሉ ንገረና ኦኬ ብቃልካ ትነግረና እሺ 09 8 شوعتن 9 واتساب 09 32 09 حجون 48 37 አካውንት ቁጥረይ ያው ምናልባት ያው ግን ያው ቁርብ ስልከ ይኹልተ ኮይኑ ጸገም የዘለዋ ይኮነ ያ ቴሌፎን ካን ድሕር ነጊርካና ምናልባት ተከም ክሕግዙ ዝኽእሉክ ስታይክ ዝምስሓፉልካ ክትነግሮም ትኽእል ኢኻ ዝቐልለኹም ኮይኑ ይስማዓኒ ቴሌፎናት ክትሕዝወን ትደልዩ ብሩኻት 0912 46 ተቐዳሚት እያ እዛ ካልአይቲ ከዓ ብወሳብ ክፅሕፍሉ እንድሕር ደሊኹም 0932 0948 ናይ ወከል ናምበር እያ ማለት እዩ ፕሊስ ኣብዚ ዓዲ ብፍላይ እቶም ኣብ ደገ ዘለና ብጣዕሚ ቀሊል እዩ ንዓና ንእሽተይ ነገር ክንገብር ቀሊል እዩ ኣብኡ ግን ኣብ ሓውና ኣብታ ሓብትና ግን ብዙሕ ነገር ስለ ዝኾነ ፕሊስ ልብና ዝደገፈና ልብና ዝነገረና ክንገብሮ ንኽእል ንሓግዞ ኢና ምዃተይ ብስም ኣምላኽ ልምነኩም ንዓኻ ከዓ እግዚኣብሔር ኣኻሉ ይሃብካ ንሓብትና ከዓ እቲ ኩሉ ዝኽእል ጎይታና ምሕረት ክእበላ ንኣምላኽ ንፅልይ ዝሓባ ዝኾነ መወዳእታ ትሕልፎ መልእኽቲ እንድሕር ኣለካ ክበካ ክእል እየ እሺ ኩላቶም ኣሕዋተይ ብገንዘብ ጥራይ ከይኮነ ዘለዎም ብጸሎቶም ኩሉን ሕግዙኒ ዝላዎም ኣሕዋተይ ቁሩብ ግን እግዚኣብሔር ኣምላኽ እዚኦም ክልተ ደቀ እውን ተወለዱ ያው ብክንደይ ብችግርን ብመከራን እዩ ኩሉ ሓሊፍና ግን ኣብ ዝበፅሕና ኣለና እግዚኣብሔር ስማልዎ ነገር ዘይሳኑ ለእግዚአብሔር ሁሉ ህዝብ እዲሁ በሐቂ እግዚአብሔር አምላክ ሁሉ ይዱ ሁሉ ገዛው ዝኾነ ያው ምስክርነት እውን እዩ እዚ ኻላይ ወደይ ኣብዚ ደቂሳለሁ ያው ኣዲዮ ደቀሳይ ካብ ዝገርመኩም ያው ሞት ተፈሪድዎ ዝነበረ እዚ ካብ ዝገርመኩም መምረየ ወዲ 6 ወርሒ ጥንሲ ከላ ያው خورد يبيو زمصتنا يا هيوتنا نترف قليلهم تم دكاتر ياو اوبراسيون كنغبراينا قلم سول اي كالن فرم سولنا عيونا نو يفرم من له بعالت بيتيون امنتا بحقي تنكرتيا اي فرم من سولت وصانا لكب شوعات ورم سمله بفقاد املاخنا قدوس رفاعيل ما صبل ستيا لك بسلسة دقيقة ولداتو حدا نتبي كيلو كيلو يخون زوزة كاب زقرمكم زاوير مسجن سمو يوسف إليه ود 3 عامات يزال الحجي معباي ياو 6 عامات يا حج زلون ياو بتي حضور حمامي كلاليت كيف لغيرو قليلو ما بزغون حضور حمام كينو ያው ምስቲ ኪነነው እንደው ተحط አላ እምነት ጸበል ኩሉ እንዳበለት ግን እስከ ሐጅ ያለና ሞ በሐቂ እግዚአብሔር ይመስገን ታው ንብረተይ ቶም ጥሪተይ ደቀይን በዓልት ቤቴን እዮም አምላኽ ይመስገን ብጸሎትኩም ዘክሩን የዝብለኩም የሐዋተይ የቀሬታ ሕዘኩም ኸይኻኑ መንብረውን ክብረት ያበለይ
እሺ ዲያቆን ሓወይ ምሕረት ኣምላኽ ኣባኹም ኣብ ቤትኩም ብዙሕ ይኹን ፀጋ ዝሓልካ ዝሓውት ኩላትና ዓቕምና ብዝፈቀዶ ክንድግፍ ኢና እግዚአብሔር ባረኽካ ንሃብትና ካፈስ ምሕረት የወርደልና ተባረኽ ዝሓወት አሜን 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 ኦ ማይ ጋድ እዚ ከምዚ ዝበለ ሲ ብጣዕሚ ዓብ ነገር እዩ እዞም ኣሕዋተይ እዞም ደቅና ክሓሙ ከለዉ ሓደ ሓደ ግዜ ሲ ማዕረ ክንደይ ሰማይን ምድርን እኩት ከም ዝብለና እቶም ወለዲ ትፈልጥዎ ኢኹም ሕጂ ነብሰ ጾር ኣደ ከዓ ከምዚ ኩሊታ ከምኡ ፌል ኮይኑ ገለ ክበሃል ከሎ ብጣዕሚ ከቢድ እዩ ሕጂ እቲ ኦርጋናይዝድ ዝኾነ ናይ ምትእኽኻብ ገለ እንድሕር ኣሎ ከምኡ ናይ ትግርኛ ሕብረተሰብ ብዙሕ ኣይንኽእሎን ኢና ኣብዚ ናይ ኢትዮጵያውያን ብዙሕ እዮም ከምኡታት ዝሰርሑ እቶም ፌመስ ዝበሃሉ ሰባት ህዝቢ ተሰማዕነት ተደማፅነት ዘለዎም እቶም ተኣኻኺቦም ሓደ ሰብ ጥራይ ክንደይ ሂወት ዘድሕን ማለት እዩ ስለዚ ኣብ ልብና ሲ ኣብዚ ሕጂ እዋን እቶም ክርስቲያን እንበሃል ኣምላኽ መሲኡ ዝኾነ ነገር ገለ ኣይገብርን ንሕና ኢና ኣምባሳደራት ናይ ክርስቶስ ማለት እዩ ኣምላኽ ሓደ ዝርዳእ ሰብ ኣለዎ እንድሕር ኮይኑ ሲ ሓደ ወንጌል ዝስበኽ ሓደ ምኽሪ ዝደሊ ሓደ ሓገዝ ዝደሊ ሓደ ደገፍ ዝደሊ ሰብ ኣሎ እንድሕር ኮይኑስ ኣምባሳደራት ናይ ክርስቶስ ኣብዚ ምድሪ ንሕና ኢና ስለዚ በኣና ገይሩ እዩ ትኽዕየ ዝግብኦ በኣና ኣቢሉ እዩ ዝዓዮ ማለት እዩ ስለዚ ነፍሲ ወከፍና ዓንቶ በንታይ ይብል ነይሩ ሓደ ኣነሲ ማዕዲ ጎይታ ይሳተፍ እየ ማዕዲ ጎይታ የብል ይቅበል እየ ገራ ቅዱስ ቁርባን እቕበል እየ ሕጂ እቲ ኣነ ዝረኸብክዎ ሂወት ካልኦት ከዓ ክረኽቡ ሓደራ ስምዓኒ ጾር ኣለኒ እዩ ስለዚ ቲፍ ክንወስድ ኣለና ከምኡ ተበግሶ ክንወስድ ኣለና ኣነሲ ወዲ ኣምላኸ ወኪል ናይ ክርስቶስ እየ ኣብዚ ምድሪ ክርስቲያን ስለዝኾንኩ ስለዚ በኣይ ኣቢሉ በቃ ንእሽተይ ነገር ብዓቕመይሲ በኣይ ኣቢሉ ገለ ነገር ክገብር እዩ ኣብቲ ምስጋና ተሳተፍቲ ምእንቲ ክንከውን ኣብቲ ሞጎስ ኣብቲ ሕውየት ኣብቲ ዕረፍቲ ናይ ሰባት ተሳተፍቲ ምእንቲ ክንከውን በቃ ንእሽተይ ነገር ዋላ ትኹን ኩላትና ከምኡ ንሓግዝ ኢና ፀጋ ጎይታና ይብዛሓልኩም እዚ ከምዚ ዝበለ ጾር ኣብ ልብኹም ሚዛን ክረክብ ድማ ንኣምላኽ ንድምን ተባረኹ እዞም ኣሕዋተይ ዲያቆን ከዓ ምሕረት ኩሉ ኣብ ቤትኩም ይዕዘዝ ፀጋ ብዝሓልኩም ኦኬይ ኣስቱ ሰላም ኣምላኽ ምሳኺ ይኹን ሰላም ኣቦና ከመይ ትኾኑ ከመይ ትውዕሉ እግዚአብሔር ይመስገን ከመይ ኣለኺ ኣስቱ ኩሉ ሰላም እግዚአብሔር ይመስገን ደሓን ኢና ኣምላኽ ይመስገን እንኳዕ ደሓን መጻኺ እንኳዕ ደሓን ፀናሕኩም ጽቡቕ ትምህርቲ እዩ ሓንሳብ እኳ ይርኤ እንዲ ዝናትኩም እንታይ ኣሽሙጆ ጆይን ይገብር እየ ቁሩብ ዳኣ ውሒድና እምበረይ ሰሚዕ ክንትፈልጥ ኢኺ ተማሂር ክትፈልጥ ኢኺ እዋ ተማሂረ ፈልጥ እየ ግን ነዊሕ ገይሩ እዩ እንድዒ ምናልባት ይርኤኩምን ከይህሉ ወይ ያተኩምን ማለት እዩ እንድዒ እቲ ፕሮግራም ከዓ ፍሉጥ ስለዘይኮነ ጽቡቕ እንኳዕ ደሓን መጻኹም እንኳዕ ረኣናኩም Thank you. ሰኒ የዛቱ ሓደ ጊዜ ገለ መልኡ ስለዘይመልአልካ ነሕልፊና sometimes ንህከይና sometimes ሳይም እምበርቲ መደብ ኩሉ የሰኒ እዩ ዝካየድ ኦኬ ጽቡቕ ኦርቶዶክስ ዲኺ ኣስቱ እዋ ይዳ ኦኬ ግድን ንፍዕት ዳእምበር ኣይኮንኩን ኦርቶዶክሲ ሂወተያ ማለት ሲ ሃይማኖትና ካብ ስድራና ድመፀ ብጣዕሚ ኢና ንኽብሮ ንፈትዎ ማለት ሰብ እንዲና ከምቲ እግዚኣብሔር ዝብሎ ሙሉኣት ኣይኮንናን ግን ኣብቲ ዘለካ ግዜ ቤተክርስትያን ምኻድ ኣሎ ሕጂ ዝናይ እንታ ኣሽሙስት ማል ጋጣሚ ንእሽተይ ዲስካሽን ንገብር ነርና ብዛዕባ ናይ ቅዱስ ቁርባንሲ ኖ ከምዚ ማለት ስኢልካ እኮ ይኮነን ቅዱስ ቁርባን ዝውሰድ ገለመለ ነይሩ ሓደ ሰባት ማለት እዩ ሕጂ እዎ ስኢልካ ይኮነን ግንሲ ኣብ ቤት ኣምላኽ ኮንካ ኢኻ ትፀሪ ኖ ዕድሜኻ ክውስኽ ኣለዎ ኩሉ ነገር ክትገድፎ ኣለካ
وإنتنشن كهلو كالو نختقدفو جن تنقلوس صبو نيرو أفت قربان مسأت خاصة منفس قدسون تي قدس قربان سبعلوس منفس قدس يورد الكايو تدليت كهلو نالو ناي قدن دينا خن عبيت مسكونا سدرانا خنز جيروم يمدوس دو نيرو مخنياتو كيتقاقي انتان قلق زبلو سمات نيرو معناها أني ندا تقاقنا خندبرينا أملاق فلتنا يو خم نقاقي قن ندا تنسحنا كومو زعينة ديسكشن نيرو حجي أنا رقص أن يكون كنسقين أمبركم إلى زكاة نيرة على سي عف كندي عد ما يقول عدكوس دري أمال لنا عندنا قول عدكوس دري أمال لنا سبحة دار وندوس دو تري قلقن تي تمرتي يبلنا نحق ذرا بتعم تمرتي يبلنا كمي واساسدو انتاي يودد ليكا قلملا مزح تمرتي لن سو مالت سو حدا ما عندكم كمدة بغيركم تمهرو ناسي I think خمز بزح سبكة تزس بهو بزح سب I think نابو قدسو سمخة ديلي يأمن أنا الصوت راح بودي لنالو حجي أستو أيقبلن تراي كيتب لأن هيوتا يا أرثوذكسيلك وأنا بحق إيه تتريني أبونا دس كمي دس منا وقت أين ديت من قد يحجي قل قرب كم زمن نقرأ حاجة لينا نحن هذا أنتي موبتي بهايمانوتي عبنا نحق ذرواتنا يسدرانا خوين النمبر إيرت راح تجيب ذكرنا أنا ناشتغل لنا عديت راح تغيد نيرة نحنا بتقسيانسين غيدنينا نيرنا نسالم ترح تمرت قلق نحلف كندلي كلنا عدي نخفلو مبتعان ما بتاع مالتي عبد حسينا قناي تخدم نيكم نيركم عبد حسينا قد أي تقربوا نيركم نايش تخلهم هاي قربنا أنا يقرب كون دجنا أنا بدي في وجهي خب إيرترا ولا 16 عامتي وجهي جنا أفتني سنة جزيجن ولا حدا سب زقربني لين بزعبا قروان نين فضو نجريبنا بزعبا مصحف قدسون فضو نجري نبرنا أنا خب نشتي جن مشالو كجر مكسب قربيت ناس بنت أنيرم فاميلي جاء بس مرة أبنا مدينة عالم أفتقدنا مدينة عالم أوسي أبطا هوسبيتال زلو أوس نايب أنت نيرو حجي أو غير حدا معالتي مستهم فاميلي مالتيو دس هيلن قلم شالكا حجي كمان كذكروا كل خص كم يجيروا من بأنت أب مشت معقل ندامدين عالم دعانيرهم قليلة يحسبوا حجي بن إشتري كم زيتات توستا إمرزلني كم زي دحرجن مسوتها of course حجي نحنا نعشتي كنا نعبيتينا so تي تسلت فوتوتي ناتكاسل زهونها at the moment يفتنا له مالتيو يمالالسي بتخسيان مالتيو سنبت قداسي قال قدم يرد أنني نيرو تايم زبل زلو قال يزبل نيره حجيجن صبو نجر وزح نجر تغيروا مشالو في السكرين سلتريو تايم هي قال دبلو دو علوس قلت في لهم ديودو قال يد بالنير حجي اتي لا بحق تقريمه بقى في السكرين مسرع هوسي انتي كندي نجري زحال فنانيرو قليله دس بلكا بقى تعد انا يتقسيان كفوتو معتي قال حجي بصبق يخيد له هذا جزيون ابزناتكم كمان كيكون كمزي جوين قال مالت اب لندن يزنبر انا كمزي بايبل ستادت اللي ولا عندنا يفهم وهم عندي عنتو يسمعكم حجسي حدا حونا كمان سي كونتاكت غير نشعو كمزي على سي بايبل ستادي تزهلو اونلاين ستصبق نيرهم زي جروب ناي اورثودوكس تمرتي دخنا يهون ناجر مشالو ناي حق كافل دلي ايلسي هذا حاونا ريتش غيرني جن حرايك جروب اللو او جوين كجبرك إلو بأي تملس عندن بدحريو مالتيو سلازي أنا بحق دليا نجريان نفسي مالتيو بتعبات زناي قربان ون كم تمرت توسيلوس كم زقوس مش الله سبس قوس يدلي زومبي انت من تايديهم من اسيات وسط زلو بزربا كويو حجس زي خم أبونا خم أخذكم كما هم قال هاي هلون ديم قالوت أبو تاتسي
ተዛራሪብኩም ሲ ከመርእስቲ ኮይኑውን ተዝብል ማዓት ሰጋሎ ዝደሊ ግን ትምቲ ፍልጠት የለን ኣብ ቤተክርስቲያን ጋር ኸይድካ ቅዳሴ ተወዲኡ ትዝምር ገዛኻ ትመጽእ ሕቶን መልስን የለን ሶሩብ ሽግር ኣሎ ደይ ምፍላጥና እምበር ኣነ ሕጂ ሕብንቲ ኦርቶዶክሳዊት ግን ታይሞ ኣብስቲ ክገብሮ ደለንስ ይገብሮ የለኹን ማለት እዩ ኦኬ እዚኣ ሓንቲ ቻሌንጅ ክነምጽኢና ኣብዚ ዝሕግዙና ጸጋ ዘለዎ ብዙሓት ኣቦታት ወይ ዲያቆናት ኣይንስእንን ኢና ኣብዚ ከምኡ ከምዚ ኣብ መጽሓፍ ቅዱስ ወይ ብውሕድ ዋላት መሰረታዊ ትምህርቲ ቤተክርስቲያን ተን ኣዕማደ ምስጢር ዝበሃላ ወይ ምስጢራት ቤተክርስቲያን ዝበሃላ ክምህሩና ምእንቲ ኣምላኽ ተረዲእና ገለ ቻሌንጅ ክንጅምር ኢና እሞ ክሳብ 100 ዝኾኑ ሰባት እንድሕር መዝጊብና ኣብዚ ክመሃሩ ዝደልዩ ሽዑ ሓደ መምህር ክምህረልና ዝኽእል መምህር ወይ ከዓ ዲያቆናት ንፉዓት ደሊና እቶም 100 ሰባት ከም ዝመሃሩ ንገብር ከምኡ እንዳነፋዕና ከዓ እንዳጎስጎስና ከምኡ ከዓ ፐርስዌድ ንገብረሉ ወይ ከዓ ትምህርቲ ቤተክርስቲያን ከዓቢ መናስያት እውን ትምህርቶም ክፈልጥሉ ዝኽእሉሉ ነገር ክንገብር ኢና እዚኣ ክንጅምራ ኢና ኖርማል ከምዚ ላይቭ እንዳኸፈትና ክትመሃሩ ትደልዩ እንዳበልና 100 ኣብ ዝኣኸልሉ ንሓደ መምህር ንህቦ ከምኡ ድማ ካልኣይ ዙር እንዳበልና እዚኣ እስከ ኩልኹም ጸልዩ ምእመናን ጸልዩ እሞ እዚኣ ክንገብር ኢና ከምኡ እንዳገበርና ብዙሕ ስራሕ ክንሰርሕ ንኽእል ኢና ሰው መሰረታዊ ትምህርቲ ቤተክርስቲያን ብውሕድ ናይ ከምዚ ሕፅር ዝበለ ናይ 3 ወርሒ ወይ ከዓ ከምኡ ከምዚ ሕፅር ዝበለ ኮርሳት እንዳዳለና ትርዲእትና ክንዕብየሉ ንኽእል ክንገብር ኢና ኣምላኽ ጸጋ ክበዝሓና ጸልዩ ኢልና ኢኹም ብምዃተይ ኣሜን ኣሜን ኣቦና ኦልሬዲ ከማን ክልተ ሰብ ተመዝጊበና ኣሎ ኣብ ታሕቲ መዓት ሰብ እዩ ዘሎ 4 ኣነ ኣለኹ ናይ ብሓቂ የድልየና እዩ ማለት ሲስ ኣውፅኡና ኣባ ካብቶም መናፍቃን ዝበሃሉ ፍሪኻ ሻለካ ስኢታት ኣሎ ሕጂ ኣቦና ናይ ብሓቂ ጽቡቕ ሓሳብ ደስ ዝብል ደስ ይነሎም ማዓንቲ ከምዚኣቴ ስታፈይ ሰሎሜ የገብረ ህይወት እንታይ ትብል ኣላ ኣስቶ ሓብተይ ትምህርቲ ድሕነት ኣብ ቤት ፍቅሪ እግዚኣብሔርን ኣብ ቅድስ ስላሴ ናይ ዱባይን ኣነ ኣብኡ ይመሃር ኣለኹ ንሓበሬታ ኢላ ኣላ ኣብዚ ዘለኹም ሰሎሜ እሞ ተወከስዋ ከምኡ ዝግበር ኣሎ እንድሕር ኮይኑ ብጣዕሚ ጽቡቕ እዩ እዛ ዝበልናዮ ጽቡቕቲ ሓሳብ ስለ ዝኾነት ከምኣ ከዓ ክንፍትን ኢና ፀገም የለና ኣምላኽ ብፍላይ ኣነ ክምህር እንድሕር ኢልና ኣብነት ሓደ ዲያቆን ወይ ሓደ መምህር ኣነ ዋላ ባዕለይ ሓላፍነት ወሲደ 100 ሰባት ክንመዝግብ ኢና ማለት እዩ ኣምላኽ እንተረዲእና እዚኣ ግን ንዛ ናይ ሰሎሜ ግን ተወከስዋ ኢኹም ሞ ብኡ ጆይን ጌርኩ ክትመሃርሉ ትኽእል ዕድል መን ጽቡቕ ሰሎሜ ሓፍትና ይቕኒልና ናይ ብሓቂ ጽቡቕ እዩ ኣብዚ ናይ ዩኬ የለን ወላ ሓንቲ ግሩፕ ናይ ትምህርቲ ገለ ጠቕላላ ዩኬ ዳ እሞ ናብራ በርቲዕና ሓዳር በርቲዕና ናብ ጉያ ኩላ በቃ ባውንዲ ኮይና ኩላ ሰብ ከማያ ዘላ ጀው ዓዲ ኣብ ዩኬ ከማያ ዘላ ጸልይልና ኢኹም ክንጅምር ኢና ማለት እዩ ሕጂ ኣስተኻን ሰሎሜ ሞቶን ክንመሃር ደሊና ደለና ሰሎሜ ሓፍትና ፈሎ ክንገብራ ኢና ኣነ እኳ ሕጂ ዝሪኣ ዘለኹ ሰው ኣብኡ ጆይን ክንገብር ኢና ኣቦና ከዓኒ ሶኒ ተኣቶት ኮንኩም ክከታተል ማለት እዩ ያ ለስከሆም እንዳገበርና ንዕብዮ እንታይ ዳ ክንገብሮ ኢና ከዓ ንበል በቃ ሕጂ ክንደይ ክንጽበ ድሕሪ ክንደይ ኣነ ማዕዲ ጎይታ ተኻፊለ ቁርባን ተኻፊለ ኢልካ ክትመጽና ማእስ ክንጽበ ከም ድመሃርኩም ከም ድነፋዕኩም ሕጂ ኣባኹም የተሓላፊነት ከም መንፈዓትኩም በቃ ፀገም የለን ፈለው እንድሕር ፈሊጠሲ ናይ ግድን ክቅበል ነው ድሌት ስለዘለኒ እቲ ብደይ ምፍላጣ ሓቂ ዘረባ ከም ዝበልኩሞ ቦና ብዛዓዲ ከቢድ እንዴት ህይወት ሕጂ ዋላ ብዝናትና ንኸዶ ቤተክርስቲያን ኣቕሽሽትና ውሑዳት እዮም ክልተ እዮም I can imagine ዋላ ኣነ ከምዚ ስከፍ ንክትሓቶም ደሆነ ሕቶሲ ተሰኪፈ ስኢል እየ ዝኸይድ ክሓቶም ድደሊ ዋላ ተሎ ፐርከ ነዚ ኩሉ ሰብ ክልተ ኣቦታት ሰርቪስ ክገብሩ ከለውስ you can imagine how busy they are ናቶም ህይወት ኣለዎም ገለ መለ እዚኢታት ተኣሽሙ ኮይኑ ዘሎ